ݙیہدے پئے وے نا، اے ہݨ دوبارہ ایں ڄال کوں چا تے ول ݙے آندے پئن۔ اے ویور ݙٹھے وے، دوبارہ ایں ڄال کوں کھنڈیندے پئن تے دوبارہ ول سٹارٹ کریسن۔ اتھاں اے ویور مچھی جیڑھی ماری ٻیٹھے ہن، اے ݙیہدے پئے وے، کافی وݙی ساری مچھی ہے اتھاں۔ ہیلو ایوری ون، السلام علیکم، کیا حال ہے ویورز؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید ہے سارے ویورز میرے ٹھیک ہوسن۔ تاں ویورز، اساں ویندے پئے سے مچھلی دے شکار تے، کیونکہ میری ٹیم لنگھ ڳئی ہے شکار تے مچھلی دے۔ اساں ہݨ روانہ تھیندے پئے سے، ہݨ روانہ تھی ڳئے۔ میکوں سوترے اتھائیں کہ سارا جو مچھلی والی ٹیم دے وچ، تاں اوں آکھیا اساں پہنچ ڳئے سے۔ تاں اساں ہی روانہ تھئے، تہاکوں مچھلی دا شغل ݙکھیندوں۔ اے نہر دے اندر شغل بݨدا پئے۔ انشاءاللہ نیکسٹ جیڑھا ہوسی نا، او ریور، دریا تے بݨیسوں۔ فی الحال تہاکوں نہر دا شغل ݙکھیندے ہیں۔ چلو جی۔ اپݨے توں اڄ کل غیر چنڳے۔ آہا۔ اپݨے توں اڄ کل غیر چنڳے۔ جتھاں ملے سوکھی اوہے شہر چنڳے ہن۔ ہائے۔ جتھاں ملے سوکھی اوہے شہر۔ یعنی کہ نہر دے وچ مچھی شچھی ہے پئی، ڄال چھکی ودن، وݙا گھاوا چھکی ودن نہر دے اندر۔ تاں تہاکوں شغل ݙکھیندے انہیں دا۔ اے ویور ݙیہدے پئے وے، اے سامݨے اے گھاوا گھلی ودن، اے کجھ او ہن سامݨے، اے سامݨے لائن ݙیہدے پئے وے، اے سارے گھاوا وچ سٹی ودن، وݙا ڄال ہے۔ اینکوں آہستہ آہستہ چھکیندے ویندن ٻاہر دو۔ اگر مچھی ہوسی تے ٻاہر نکل آوسی۔ سو تو سݨا، مچھی شچھی ہے کہ نا؟ ٻہوں سوترے ہے، چھوٹی موٹی تے ہے ٻہوں۔ اچھا۔ ادھی پکڑیندی ہے تے ادھی بھڄ ویندی ہے۔ اچھا۔ جی آخر پاݨی گھر ہوندے وی۔ اے چوکھی دیر تک گھاوا کڈھسو ٻاہر؟ اے تقریباً 2، 3 منٹ، 5 منٹ لڳ ویندے۔ سوتر دے حال ہے، اگر گھاوا جو چھکی ودن، کیا خیال ہے تیرا، مچھی شچھی ہوسی کہ نہ ہوسی؟ سوترے مچھیرے تے پکے ہن۔ ہاں۔ اے دریا تے کھیݙݨ والے ہن۔ اچھا۔ تے پکڑ گھنسن، امید کافی ہے۔ میکوں لڳدا ایویں ہے جو مچھی ہے صحیح، پکڑیندے ودن، ہاں۔ پاݨی ذری جھکا ہے، کوشش فل کیتی پئن، ݙیکھو۔ مشکل کائنی، جھکا ہے تے جوانی تکڑی نہیں ݙو۔ کٹھ ہوسن، مچھی مرسن۔ بندے زیادہ نہ۔ پہلے مار ڳئے توں ماشاءاللہ چنڳی۔ ڄال ٻہوں وݙا ہے، مچھی مار سڳدن۔ جی ویور آہستہ آہستہ ڄال کوں ٻاہر کڈھدے آندن۔ ݙیہدے سے مچھی بھی کتنا انہیں دے ڄال اچ آندی ہے۔ جئیں اڄ تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی کر گھنو سبسکرائب تے ول سٹارٹ کریندے پئے مزیدار ویڈیو۔ چوکھا وݙا ہے جیڑھا چھکی ودے وے۔ گھاوا وݙا سارا ہے۔ اچھا۔ تے سارے کار دے کردے اتھاں ہک چھوٹی ڄالی لڳی پئی ہے۔ اچھا، اوں جا تے۔ اچھا، جیڑھی ایݙوں نکلسی، ہوں ڄال ویسی۔ نکلسی، اُݙے ہی من لڳسی۔ ٹھیک، ٹھیک۔ تے الحمدللہ مچھی لڳدی پئی ہے، چھوٹی موٹی جیڑھی ہے، لڳدی پئی ہے۔ چھکو، چھکو، ہمت کرو۔ اے ویور سامݨے پلی دے اتے نا، اے جوان ݙو رک ڳئن، اے انہاں دا شغل ݙیہدے پئن۔ اے گھاوا گھلی ویندن نا آہستہ آہستہ۔ انہاں دا شغل ݙیہدے ٻیٹھن۔ تاں ایݙو اتھاں وی نہر دے اتے چڑھ تے انہاں دا شغل ݙیہدے ٻیٹھن۔ اے سامݨے ݙیہدے پئے ہو، اے چاچا آندا پئے وے، اے آہستہ آہستہ گھاوے کوں ٻاہر چھکیندا آندے۔ لیکن ویور ہݨ قریب آ ڳئن، ٻاہر نکل آئے جوان، گھاوا نزدیک تھی ہے آہستہ آہستہ۔ اے ہے ڄال جیندے نال مچھی پکڑیندے ودن۔ اے نہر دے وچ سٹی ودن، ٻہوں وݙا ڄال ہے۔ جیڑھا شکار ہوندا نا مچھی دا، او آہدن لڳ پیا تے شکار، نہ لڳا تے بیکار۔ اللہ خیر کرے، ݙیکھو ٻاہر آہستہ آہستہ ڄال آندا ویندے۔ ݙیکھو انہاں دا نصیب۔ شاباش، شاباش، ہمت کرو، ہمت کرو۔ ہمت، ہمت، زور لا، زور لا، اللہ دا بندہ، جوان پر اوکھے تھئے پئن۔ آ ڳئن، ٻاہر آ ڳئن، تقریباً ادھا گھاوا، ادھے ڄال جیڑھا ہے، او ٻاہر کڈھ ہن۔ آہستہ آہستہ ہݨ تل چیک کریندے ہن بھی کتنی مچھی ہے یا کائنا۔ ٻاہر تے آ ڳئن، ٻاہر آ ڳئن، ٻاہر آ ڳئن، تقریباً تھوڑا جیہاں ڄال رہ ڳیا ہے۔ او پکڑی پئی، پکڑی پئی۔ اے سامݨے۔ Very good, very good. مادا مچھی ہے صحیح، جوان محنت ایویں کائنا کیتی، پنج چھ دنیں کوں پتہ ہا بھی اتھاں مچھی ہے۔ او پکڑی ٻیٹھی۔ ہاں ویور، ڄال ٻاہر آ ڳئے بالکل۔ ہے صحیح، او چاتی کھڑے سامݨے، او جوان اݙے ہتھے پاتی کھڑے۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے جی، شکار کجھ بݨ ڳئے تہاݙا۔ دوبارہ ول ہمت کرو، محنت کرو، ول دوبارہ آ ویسی۔ زبردست، زبردست۔ ایݙو وی ݙوجھی ڄالی دے وچ اتھاں وی چیکنگ تھیندی پئی ہے۔ اے سامݨے ݙیہدے پئے، اے بھائی جان اے ڄال دے وچوں کڈھدا ٻیٹھے چھوٹی چھوٹی مچھی ہے۔ پر او چاچا مولوی، او وی ڄال وچوں کڈھدا ٻیٹھے، پر او سوتر ٻیٹھی، او وی پکڑی پئے۔ ویری گڈ ہے، ایݙو اے ہتھ پاتی ودے۔ اے ݙوجھی مچھی ہے، اتھاں ایں ڄال وچ ایں سائیڈ تے پھسی پئی ہے۔ واہ جی واہ، اے تے مچھی وݙی ساری ہے، زبردست۔ ڄال دے وچوں اے یکے کٹھے تھئے ٻیٹھن تے مچھی جیڑھی پھسی پئی، آہستہ آہستہ نے کڈھݨ دی کوشش کریندے پئن، کیونکہ ڄال دے وچ جیلے پھس ونڄن، ولا نکلݨ ٻہوں مشکل ہوندا رہندے۔ زبردست، زبردست۔ اے ویور کیونکہ مچھی دا جیڑھا شکار ہوندا نا، ایندے وچ بندہ قمیض وغیرہ اتار تے شکار وغیرہ کریندے ودا، تاں تساں غلط نہ سوچائے تے غلط کمنٹس وی نہ کرائے، کیونکہ مچھلی دا شکار یا پاݨی دا شکار ویسے ہوندا ہی ایویں ہے، اگر کپڑے پاتی ودے رہن تے ول نہیں شکار تھی سڳدا نا۔ اے ویور مچھی جیڑھی ماری ٻیٹھے ہن، اے ݙیہدے پئے وے، کافی وݙی ساری مچھی ہے اتھاں۔ اے تھیلا بھری ٻیٹھن ماشاءاللہ۔ اڄ شکار انہاں زبردست بݨ پئے۔ اے کیڑھا ہے سئیں، اینکوں کیا آہدن؟ ماہ شیر، اچھا جی۔ اے تربیلا۔ واہ جی واہ، اے تے چھوٹا تربیلا ہے۔ زبردست۔ اڄ تہاݙا شکار بݨ ڳئے، محنت تہاݙی رنگ لئی ہے بابا۔ الحمدللہ۔ مزے کرو۔ راؤنڈ مریسن، جیویں اے ڄال ٻاہر کڈھے نے نا، ایویں ایں ڄال کوں ٻاہر آن کڈھسن۔ ݙیہدے پئے وے نا، اے ہݨ دوبارہ ایں ڄال کوں چا تے ول نہیں آندے پئن۔ چا تے دوبارہ ہوں جگہ کولوں ولا سٹارٹ کرسن۔ اے ڄال ایݙے آ ویسی، ہنے پچھوں ول اوہو ڄال لا ݙیسن۔ دوبارہ ول سٹارٹ کریندے پئن، کیونکہ تہاکوں تے اساں جیڑھا نا شغل فرسٹ انہیں راؤنڈ ݙکھائے سے۔ تے ویور انشاءاللہ جیڑھا نیکسٹ دریا دے اُتے شکار کھیݙسے نا، تہاکوں شکار اور دریا والا ݙکھیسوں، کیونکہ اے تے نہر ہے، نہر وی کافی کھلی ہے، لمبی نہر ہے، لیکن اتھاں شکار تھوڑا کم لڳدے، لیکن دریا والا جیڑھا شکار ہو نا، اتھاں مچھی وی وݙی وݙی ہوندی ہے تے شکار لازمی لڳدے، او ماحول وی بہت اچھا ہوندا ہے۔ انشاءاللہ نیکسٹ جیڑھا نا مچھی دا شکار تہاکوں دریا والا۔ ݙوجھی سائیڈ تے ویندے پئن، اتھاں مین جگہ تے، اتھوں اگر میرے خیال اتھاں ڄال سٹیسن۔ اے ڄال چا تے ہݨ اوں پاسے ویندے پئن۔ ݙوجھا راؤنڈ آئے، میں پل دے اُتے کھڑ تے تہاکوں سین ݙکھیندا پیاں۔ اے ݙوجھا راؤنڈ اتھوں ہݨ دوبارہ ول سٹارٹ کیتی ویندن۔ ݙیہدے پئے وے، اے سارا ایں سائیڈ توں جنگل ہے، کافی ٻہوں وݙا جنگل ہے ایں سائیڈ توں، ہیڈ بکینی دا۔ تے اے ہݨ ڄال چا تے دوبارہ ول سٹیندے پئن۔ اوہا جیڑھی ٹیم ہے جیڑھی مچھی ٻاہر کڈھی کھڑی ہئی، اوہا ٹیم ہݨ دوبارہ ول ڄال سٹیندے پئن۔ تے ول ڄال چھکیسن، تہاکوں انہاں دا سٹݨ دا طریقہ ݙسیندوں کہ اے ڄال کیویں سٹیندن۔ اے جیڑھے مچھیرے ہن نا، اے جیڑھی ٹیم ہے، اے میرے ہمسائے ہن، میرے گھر دے نال ٻیٹھن۔ ماشاءاللہ انہیں کوں بڑا شوق ہے مچھی دا۔ ہر جگہ تے اے روز دریا تے نہر دے وچ شغل کریندن۔ اے وار ݙٹھے وے دوبارہ ایں ڄال کوں کھنڈیندے پئن تے دوبارہ ول سٹارٹ کریسن۔ اتھوں ڄال سٹیسن سدھا او نہر پئی ہے۔ اے نہر تک ایویں چھکیسن ویندے۔ اے ݙٹھے وے ڄال اے کھنڈ ڳئے ہݨ کافی سارا۔ بس ایویں آہستہ آہستہ چھکیسن ویندے اوں سائیڈ تے، پل والی سائیڈ تے ویسن۔ میری بیک سائیڈ تساں ݙیہدے پئے ہوسو، ماشاءاللہ آسمان کیویں بلیو بلیو نیلا نیلا تھیا کھڑے، وی آئی پی بݨیا کھڑے۔ ہائے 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 ہائے، زبردست، ہائے کیا سین ہے ماشاءاللہ آسمان دا۔ سوہݨے سوہݨے بدل تے کلر چیک کرو، بلیو بلیو ہر جگہ تے۔ کمال۔ کھل کے، کھل کے کھاوا، ہمت، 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 جلدی کرو۔ اے ہݨ ایویں سو تے چھکیندے ویسو۔ اچھا۔ انشاءاللہ، انشاءاللہ ضرور۔ پہلے ݙتے سے تہاکوں ہݨ نہیں ݙیسی، ہمت کرو، محنت کرو۔ وے ایسا ایسا اے ہݨ ٹردے آندن تے او پچھلا جیڑھا جوان ٻیٹھے نا، او سامݨے، او زمین دے اُتے ٹیکی آندے، یعنی کہ تلے، مطلب زمین نال رل تے آوے نا ڄالا، تاکہ مچھی شچھی تلوں نکل نہ ونڄے۔ ایݙو اے ٻئے جوان ایں سائیڈ توں چھکی آندن، اوݙو او اے درمیان ادھ ایݙو وی چھکی آندے۔ کیویں شغل لڳے؟ شغل تے وی آئی پی لڳدا پئے۔ ہاں۔ تے مزید ماشاءاللہ محنت تے کیتی پئن۔ ہاں۔ اللہ سئیں رنگ لاوے۔ اچھا، مزہ آندی مچھی دے شکار دے، کیویں؟ رونق لڳدی ہے۔ ہاں۔ اے ساکوں تے مچھی دے شکار ݙیکھ تے جیڑھے مریندے نا ڄال چھال چھکیندے، ساکوں تے مزہ آندے زبردست، ساکوں تے ٻہوں اچھا لڳدے۔ تہاکوں کیویں لڳدے؟ تاں تساں کمنٹ ݙسیسو کہ مچھی دے شکار آئندہ تہاکوں دریا والے ݙکھاؤں یا نہ ݙکھاؤں، تاکہ ساکوں اندازہ تھیوے کہ میرے ویور شوقین ہن یا کائنا۔ تاں اگر تہاکوں اچھا لڳدے تے اساں دریا تے وی انہاں دے کٹھے ویسوں، مچھی دے شکار تہاکوں ݙکھیندے رہسوں، وی آئی پی ماحول ہن دریا دے اُتے۔ امید ہے تہاکوں اڄ دی ویڈیو ساݙی اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے، مچھلی دے شکار نال ہی ویڈیو دا کریندے پئے سے اینڈ۔ تاں امید ہے تہاکوں اچھی لڳی ہوسی ویڈیو۔ تاں انشاءاللہ ملتے ہیں نیکسٹ ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔